سوال تو کریم نور کا رات جن کم اساں جو برکت دین کم تو جو آمین کا مالک اساں اور کبلا سان جو بادشاہ سان جو خوش ہوں یہ بچڑے جو خوش ہوں پنج رحمت سان سونی کرے دکھاری دے مرشد کریم دے در تے خیر جو وجی اولاد جو خیر فرمائیں دے آمین خیر جو قافلو وٹھی ونن خیر جو قافلو وری امن سان مرشد کریم دے در تے آمین ہتھی تو اتڑے ہتھی کوئی
Jawa Jawa.